گوادر ءِ توار ءِ یوٹیوب ءَ تچکائی ءَ چارگ ءَ۔ مرچیگیں بنگپ ایران اسرائیل کنفلکٹ، ایران اسرائیل اے جنگ، اے جاک ءُ جیک کہ سرجمیں جہان ءِ مستریں بنگپ ءَ، انگت سرجمیں جہان ءِ مستریں بنگپ ءَ۔ گڑا جست ادا اے ودی بی یا سرحال بنگپ اے بیت کن کہ ایران اسرائیل جیڑہ ءِ اے جنگ وہدے آسر بو، گڑا باج کیا برت؟ ایران اسرائیل جنگ ءِ باجبر یک رندے پدا پینٹاگون بوت۔ پرے زتاں ایران اسرائیل کنفلکٹ ءَ چہ کمو پیش ما پاکستان و ہندوستان ءِ کنفلکٹ ءَ چاریں کہ ہندوستان و پاکستان ءِ میان ءَ ہم انچیں جنگے بی۔ او جنگ کیا کٹ ات، ہر دوئیں ملک یکے دومی سرا ارش کناں، بلے جنگ ءِ ہلاسی ءِ جار چہ واشنگٹن ءَ جنگ بی، ڈونلڈ ٹرمپ ءِ نیمگ ءَ جنگ بی۔ اے جنگ ہم اسرائیل ایران سرا ارش کن، ایران اسرائیل سرا ارش کن۔ پدا میان ءَ امریکہ کئیت او جنگ ءِ آسری ءِ یا جنگ بندی ءِ جار ءَ کئے جنت؟ پدا چہ واشنگٹن ءَ جنگ بی او ڈونلڈ ٹرمپ اے جنگ ءِ جار ءَ جاں۔ زانگ ہمے بی کہ 9/11 ءَ چہ پد پینٹاگون ءِ پالیسیانی تہا یک مزنیں تبدیلی یے اتکگ کہ پینٹاگون امریکہ جنگانی میان ءَ دور کنگ ءَ، تہنا جنگانی بندات کنگ ءَ و جنگانی ہلاسی ءِ جار ءِ جنگ ءِ واستہ ایں۔ میان ءَ جنگانی میڑینگ ءِ واستہ دو راج وت ماں وت ءَ میڑیت ایں۔ اے جنگ کدی بی کجا بی بقول مردمانی ایشی ءِ فیصلہ امریکہ کن و کدی ہلاس بی ہم ایشی ءِ فیصلہ امریکہ کن۔ جنگ کنگی ایں دو جتائیں ملکاں۔ اے جنگ ءِ میان ءَ ما دیست ایران ءِ یک غلط فہمی یا خوش فہمی ایشا، ایران ءَ دائم اے ریجن ءِ تہا ہمے جہد کتگ کہ جنگ بہ آئی ءِ سیمسراں مئیت ایں۔ ایران ءَ رسگ ءَ پیسر ہر جنگے کہ کئیت ایں، آئی ءِ پروکسیانی ذریعہ آ جنگ ءَ پیسرا ایران ءِ پروکسی بکناں۔ ما چاریں کہ اے ریجن ءِ تہا عراق بہ بی، سیریا بہ بی، لبنان بہ بی، یمن بہ بی، ہر کجا ایران ءَ وتی پروکسی بنائینتگ اتاں، اودا ہمینچو جنگ ءَ و ہمے تاثر رستگ کہ نی اگاں یک جنگے بندات بی، آ جنگ ایران ءِ تہا آیگ ءَ چہ پیسر ایران ءِ پروکسیاں گوں جنگ بی۔ و ایران ءَ یک بلاہیں جہدے کو حماس ءِ دوار توانا کنگ ءِ واستہ، بلے اسرائیل ءَ حماس ہلاس کو، لبنان ءِ مزنیں لیڈر جتاں و ہلاس کتاں و آخر پدا ایران ءِ سرا ہم ارش کو۔ اے ارشاں پد یک انچیں بے آسریں، بے رزلٹیں جنگے آسر بیت و اے جنگ ءِ آسری ءِ جار ءَ ہم پدا امریکہ جنت۔ امریکہ ءِ پریں زیتاں ما چاریں 9/11 ءَ پد مستریں جنگ کہ بندات بی یا عراق ءِ جنگ ءَ ہم ما بچاریں، اے ریجن ءِ تہا ایران شیعہ ملایانی ہما سرکار ایں کہ امریکہ ءِ مستریں مخالفین ایں، مخالفیں و خطہ ءِ توکا ہر کجا کہ امریکہ وتارا پہ وتا یک جوانی گندی، آئی ءِ مستریں وجہ ہمیش ایں کہ ایران وتی پروکسیاں وتی دیما کنت۔ بلے عراق ءِ تہا صدام حسین ءِ سرکار ءِ ہلاس کنگ ءِ واستہ و شیعانی سرکار ءِ آرگ ءِ واستہ امریکہ عراق ءِ ڈی اسٹیبلائز کنگ ءِ واستہ اودا شیعہ کمک کتا۔ ہمے وڑا ما پرے زیتاں گندیں کہ سیریا ءِ تہا جنگ ءَ ہما کہ القاعدہ ءِ نامی گرامی یا مزنیں امریکہ ءِ لوٹتگیں دہشتکار اتاں، امریکہ ءِ بقول امریکہ ءِ گا مرچی آ سرکار ءِ تہا آیاں و امریکہ آیاں منگ ءَ۔ ہمے وڑا طالبانانی سرکار ءَ وہدے اسامہ بن لادن ءِ لوٹ ءَ کنت، یک برے رشیا ءِ خلاف ءَ امریکہ وت طالباناں سپورٹ کنت، سلاہ دنت، جہاد ءَ اسرائیل ءِ، ببخشی، رشیا ءِ خلاف ءَ و جہاد ءِ واستہ توانا کنت۔ بلے صدام حسین ءِ، اسامہ بن لادن ءِ گرگ ءِ وہد ءَ آئی ءِ گوں طالبان سرکار ءَ جیڑہ بی، وہدے صدام حسین ءَ کشیت ایبٹ آباد ءَ روت ایں، پدا طالبانانی سرکار بی مرچی کابل ءِ تہا۔ ظاہر ہمے بی کہ پینٹاگون ءَ یا واشنگٹن ءَ وتی پالیسی ہمے وڑ بگندے کابل ءَ چی امریکہ ءَ سکت کہ جنگ ءَ دگہ کناں، جنگ ءِ جار ءَ امریکہ جنت، جنگ ءِ ہلاسی ءِ جار ءَ امریکہ جنت۔ او پرے زیتاں پاکستان ہندوستان ایشی مستریں مثال ءَ کہ اودا یک انچیں اناگتی جنگے بنا بی، جنگ ءِ آسر ہچ نہ بی، او دوئیں ملک گوشاں ما کٹتا۔ مودی سرکار انڈیا بیرک ءَ برز کنت ایں۔ ہمے وڑا پاکستان ءَ ادا پاکستانی اسٹیبلشمنٹ، پاکستانی پولیٹیکل پارٹیز اے ہم اے جنگ ءَ را سیلیبریٹ کناں۔ مرچی ہمے وڑ اسرائیل اے جنگ ءَ را سیلیبریٹ کنگ ءَ ایں، ویسٹرن میڈیا اے جنگ ءَ را سیلیبریٹ کنگ ءَ ایں کہ آیاں کٹتا۔ ایران ءِ تہا ہمے کہ رجیم بندات ءَ آیاں گوشتگ ءَ، اے رجیم اے جنگ ءَ را سیلیبریٹ کنگ ءَ ایں کہ آہاں کٹتا۔ دومی ما اے ریجن ءَ گندیں، اے ریجن ءِ تہا مزنیں سپریم پاوراں، یکے وہ ویسٹ ایں کہ براہ راست ویسٹ امریکہ ءِ اڈہ استاں۔ ایران ءِ کہ ایران ءِ پروکسی استاں سرجمیں عرب ملکانی تہا۔ و جنگ ءِ آسر یک انچیں وہدی ءَ بی کہ قطر ءَ انچیں ہالیگیں اڈہ ءِ سرا کہ اودا امریکن سپاہی نہ بنت، ہما سپاہیانی ہما اڈہ ءِ سرا ارش کنگ بی۔ و پدا ایران اے جار ءَ جنت کہ منی گوں قطر ءَ ہچ وڑیں جیڑہ نیست، اے ما وتی دفاع ءِ واسطہ یا بیر ءِ گرگ ءِ واسطہ جتا۔ امریکہ ءِ نیما پدا پینٹاگون ءِ اے مزنیں تبدیلی وتی آئی ءِ پالیسی ءِ تہا جہان ءِ نزوریں راجانی واسطہ یک بلاہیں چکاسے کہ نی جنگ، جنگانی ہلاسی و جنگانی بنداتی ءِ جار انچو جنگ بیگا ہم کہ مزنیں پاور گوں یکی دومی ءَ گوں سکاں تپاک ءَ۔ و گندگ ہمے وڑ بیگا انت کہ ہر جنگے کہ بندات بی، آ دنیا ءِ مزنیں پاورانی بیت کن ہر دوئیں پریک کہ وت جنگ ءَ گون انت گوں، آہانی مرضی ہم اودا گون بی، بلے نزوریں راجاں ہچ نہ رسی۔